دەچمە ڕۆژاوای کوردستان و لە قامیشلۆ شوکری یوسف ڕاوێژکار و شارەزای بەڕێوەبردن میوانم دەبێت. کاک شوکری سڵاو لێ بێت ئەم کاتەت باش. ڕەوشی ئێستای سووریا لە ڕووی ئابووری و داراییەوە چۆنە؟ ڕاستی ئەڤ عقوباتێ سەر سووری عقوباتنا ئاستەنگی گەلەک چێکربوو سووری لە ئەڤ زێدەی 14 ساڵە ئەش حەربێ لێ بێگومان گو ئەڤ ئاستان وەکەت بێژێ ئەڤ عقوباتێ رابن گەرەکە دەستوری بێ قانونی بێ دەولەتی سەر بسەکنێ حتا گو بکار بێ ئەڤ عقوباتێ ها بکەڤنە ئاستێ دە ئیرۆ 10789 عقوبە سەر سوورینە سەر نفتەیە سەر ئیستیراد تەسدیرەیە سەر سەفەرەیە سەر ئوسوڵێ مالی ئێ سوورینە فئیرۆ ڕاستی گو ئەڤ عقوباتێ هەرابن یەک گەلەک باش بێ لە ئیرۆ ژبیر نەکەن بنگا مەرکەزی ژی سعر سەبتاندیە سەر 11 یعنی کەئەنۆ تە ئامالێ خێرێ گرێ نەدایە پێ بەم ئەم ئەڤ یەک یاد دووە ئیرۆ وەقتا ڕئیسی ئەمریکی بە ئەحمەد شەرع ڕونشت گوتیدا دڤێت تێ تشنا پێک بێنی ئەف تشتێ هەنێ پێک نەون ئەز نکارم ئاریکاری بتەر بکەم وەکە کە ئەنۆ بێژن عقوبات بن چاڤێ حکوومەتە ئەمریکی دەیە ئیرۆ ئێ گەلەک ئەستەنگی چێ بن یا باش بۆ عقوبات هەموو ڕابوون ڕۆژێ پێش استثمارات کەبنە سووری دە وش با استثماراتێ هاژی بریا ڕۆژە دو شەریکات شەریکەتا دوبەی و شەریکەتا CMG هەردوو ژینها کاری خۆت کن سووری ji بۆ خاطرێ وەکەت بێژێ یە تشکی باش بش خەلکێرە ش خەلکێ وامە ناتکارم. بەڵێ دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکا بەڵێنی لابردنی سزاکانی دا واتە تۆڵەی مەرجی داناوە بۆ ئەوەی لای ببا تاوەکو ئێستا هیچ بڕیارێک نییە کە سزاکانی سەر ئەمریکا لاچوو بن؟ بڵێ ڕاستینە ئەب عقوباتیانێ دچی سەر کۆنگرسی ئەمریکی گەرەکە کۆنگرسی ئەمریکی سەر سەکنێ دەستوریان و قانونیان دوێ ڕابێ حتا گۆ بکار بێ سووری بکەوێ ئاستا خۆدا ئیرۆ شەریکات نەبەسیت استثمارات نەبەسیت کەم لە سووریدا یا دووە ژبیر نەکە ئەمن و ئەمان و استقرار گۆ نەبێ زەحمەتە مستثمرین وەرن دەرباس بنە سووری هەکە کەسێ گۆوەرێژی یەک گەلەکی بتەسبێ نایرۆ گوتوەرێ ئاف کەهرەبا عنتریک نەبێ زەحمەتە تێ استثماراتە سووری دەبکەی. بەڵێ. هەنگاوەکانی ئەحمەد شەرع چۆنە بینی بە ئاڕاستەی پەرەپێدانی ڕەوشی ئابووری سووریا؟ ئەژ ئەحمەد شەرع ئیرۆ تێ خواستن ڕاستی ئەمن و استقرارێ بکێ وەڵات دا هەتا گۆ بکار بێ وەکەت بێژە سووری بە ئاستەکێ بخەی. ئیرۆ مش بیر نەکەن بەری هەر تشتی سیاسەت گرێدایە بە اقتصاد و اقتصاد ژی گرێدایە بە سیاسەتێ بە هەکە وەضعی سیاسی استقرار تێ دەچێ نەبێ زەحمەتە تو وەضعی اقتصادی ژی چارەسەر بکێ و تو پێش بخەی. بەڵێ. مقەوماتی ئابووری سووریا لە ڕابردووە ئەزانین سووریا لە ڕووی زەرعات و کشتوکاڵ باش بووە، لە ڕووی بەرهەمە نەوتیەکان کە بەشێکی زۆری ئەم یەدەگ و ئەحتیاتی نەوت ئەکەوێتە سنووری دەسەڵاتی کوردی لە ڕابردووە لە ڕووی وەبەرێنانەوە مەقەوماتی باشی تیا بووە. مەقەوماتی ئابووری سووریا لە ئێستایا چییە؟ بەێ. ئیرۆ 400 ملیار دۆلار سووری تێ خواستن ژگۆی گۆ سووری ڤەگەرێ وەکە بەرێ ئاریکاریە بخوەر بکێ 399 سووری لە دبێ حتا گۆ اقتصادی سووری ڤەگەرێ وەکە زەمانێ ئەول ئیرۆ 10 ملیارە حتا 15 ملیارە هەر ساڵ سووری دبێ حتا گۆ سووری بکار بێ ئاڤاکردنا خۆ بکێ ژبیر نەکە ئیرۆ 14 ساڵی حربێ بوو سووری منهار بوو اقتصادیەن ئیرۆ تشتێک سووری دێ نەمایە وەکە بەری زێدەی 400 4000 منشئە لە حەلەبێ خارج نطاق تختینە ئیرۆ ئەف منشئاتیا کە ڤەگەرنە سووری دڤێ ئەمن و ئەمان سووری دابێ حتا گۆ بکارێ بە ئاستا خەرابی. بەڵێ ئەمە بە گشتی باسی سووریا ئەکەین ڕەوشی ئابووری ڕۆژاوای کوردستان چۆنە ئێستا کاک شوکری؟ ڕاستی بێ باعتبار ئێمە پچکی ئەم المناطقی ئیدارە زاتینە ئەم بکارم بێژین پچکی چێتترە ژ مناطقی دی یعنی مازۆت هەیە بازین هەیە غاز هەیە بەس پچکی بهایە ئیرۆ بهابوونە کەتیە بردە بەس ئەم ژبیر نەکەن ئیرۆ گەلک تەسیر کی هاتیە ئێگۆ جارێ بڕیجیمۆرە بوو فۆنێ واناژ ڕیجیمێ بوون بەلە پچک تەسیر لە هاتیە بالمقابل فۆنێ ئیدارە زاتی ئێ خوار هەری هەیڤا خۆت دێ ئەس کارم بێژم موظفن هەنە سوورینە ژ هەیڤایەکی حتا هەیڤان ها یەک وەرەقە نەگهایەوانە یعنی پەرێ خۆ نەستاندنە ئیرۆ ئیز ئەحمەد شەرع نکارێ پەرێ ڤەی خەلکێ بدێ یە چلۆ کار بێ ئاستا جیهانی ئان اقتصادی سووری پێک بێنی. بەڵێ. سیاسەتی محافزی نوێی پارێزگاری نوێی بانکی ناوەندی سووریا چۆن دەبینی؟ هەنگاوەکانی تاوەکو ئێستا هەنگاوێکی ڕاستن؟ ڕاستی gelek gav li pêşiya xwe danîne, dibêjin dibê mê wilo bikin, em ê halo bikin, bes rojê pêşî hemû tiştê xuya kirin. Niha îro em dikarin bêjin gok di erda hikûmeta nû de ye, di bin çavgiriya Amerîkiya de ye ku bixwaze tişkî pêş bêrê yê karibê. Îro gelek dewlet weke Îmarat, Qetar xwe dane berê, Siûdiyê xwe dane berê eno em pera bidine te, em alîkariyê bi te re bikin, bes ji bîr neke divê emn û eman û istiqrar hebe heta ku ew jî bikaribe bi vê asta xwe rabe. بەڵێ. سەبارەت بە ڕۆژاوای کوردستان ئێستا نەوتی سووریا لەژێر دەسەڵاتی ڕۆژاوای کوردستان و لەژێر دەسەڵاتی کورددایە. ئەم نەوتە ئەتوانێ تا چەند خزمەت بە پێگەی کورد بکا بۆ مەسەلەی دانوستان و پێکهێنانی ئەو حکومەتەی کە کورد چاوەڕێیەتی هەبێت لە لە ڕۆژاوای کوردستان و سووریا؟ ڕاستی ئەم پچکی متفالن ڤێ کۆنگرسا تالیا گۆ چێ بووی گۆ بکار بن بەشەکە یان خۆرت نەجاز بکن گۆ ئەف کەسەیە هەر نەوادا بکار بن تشکی قزنج بکن ji حکوومەتا نوو ئەتبێژم ڕۆژێ پێشێ خۆشتر بێ باعتبار ئێمە نفط و وەکە بێژێ نفط و غاز و تشتێل هەموو ڕەخێمەیە ئیرو ئاریکاری هەموو ڤی ڕەخیە فا ئەتبێژم ڕۆژێ پێشێ ژمەرە خۆش بێ و ژوارە ژی گۆ بکار بن حفاظێ سەر ئەمن و ئەمانە خۆ بکەن. بەڵێ. بەڕێز شوکری یوسف ڕاوێژکار و شارەزای بەڕێوەبردن لە قامیشلۆ سوپاس بۆ زانیاریەکانت سوپاس لە کاتمان گرتی.